نئون ديرو جي پوسٽ آفيس پاڙي ۾ ڊاڪٽر جي گهر مان هڪ ڪروڙ کان وڌيڪ جو ڌاڙو لڳو آهي. ڪلاشنڪوف کنيل پنج هٿياربندن گهر ۾ گهڙي گهر ڀاتين کي يرغمال بڻائي ورتو. ڊاڪٽر سليم الله شيخ اهو بيان ڏنو آهي. ڊاڪٽر سليم الله شيخ جو چوڻ آهي ته هٿياربند 50 تولا سونا زيور، 8 لک رپيا روڪ، 7 لک رپين جا بانڊ ۽ پسٽل کڻي ويا آهن. ڊاڪٽر سليم الله شيخ جو چوڻ آهي ته پوليس هن وقت تائين ڏوهارين جي گرفتاري جي لاء ڪا به ڪارروائي ناهي ڪئي. نئون ديرو جي پوسٽ آفيس پاڙي ۾ ڊاڪٽر جي گهر مان هڪ ڪروڙ کان وڌيڪ جو ڌاڙو لڳو آهي. ڊاڪٽر سليم الله شيخ جو چوڻ آهي ته ڪلاشنڪوف کنيل پنج هٿياربندن گهر ۾ گهڙي گهر ڀاتين کي يرغمال بڻائي ورتو. هٿياربند 50 تولا سونا زيور، 8 لک رپيا روڪ، 7 لک رپين جا بانڊ ۽ پسٽل کڻي ويا آهن. وڌيڪ تفصيل معلوم ڪيون ٿا ٽائيم نيوز نئون ديرو جي رپورٽر نور محمد سومرو کان. نور محمد ڇا اپڊيٽس آهن؟ جي بلڪل نئون ديرو شهر جي مصروف علائقي پوسٽ آفيس پاڙي ۾ رهندڙ نئون ديرو شهر جي مشهور ڊاڪٽر ڊاڪٽر سليم الله شيخ جي گهر ۾ نامعلوم هٿياربندن گهر اندر گهڙي گهر ڀاتين کي هٿيارن جي زور تي يرغمال بڻائي الماڙين ۽ سيفن جا تالا ٽوڙي 50 تولن جا سونا زيور، 8 لک رپيا روڪ رقم جڏهن ته 7 لک رپين جا بانڊ ۽ هڪ لائسن وارو پسٽل آسانيء سان ڦر ڪري فرار ٿي ويا آهن. متاثر ڊاڪٽر سليم. نور محمد سومرو مهرباني تفصيل ٻڌائڻ جي لاء.